علیکم سنگتاں، مرچی ما پٹانی کہور ءِ نیمگا باگے اتکگیں۔ سنگت درست ہمایاں، بس یکے گیشیں، حمل امجد رحیم، امجد رحیم ءِ چکیں اور سنگت درست آدگہ ہمایاں، نوشاد، ساجد، جمیل اور گوشتن ساجد، ہما چکری مئے ہمراہ ءَ۔ باگیں وشیں اور پشتا منی سوروے، سوروے من نزاناں چی یے۔ یک اے گوسک ءِ ماتیں اور اے گوسکیں۔ ساجد، تو چی گوشے باریں اے بارہ؟ اے برابر ما اے بارہ چار گوشی، چی گوشی، اے چی کاٹاں۔ ساجد گوشکیں اے گوک درائیں کاٹاں۔ اگاں ادا اتکگے کاٹ روگن نہ ورے گڑا چی اتکگے؟ راست گوشے۔ شما گپیا سہیگے سنگت ما وتی گار کتاں۔ شما سنگت چاراں انی ما یک سینی گرگا مچی سرا سر کپتاں، منی دست ہون بی۔ او رویں سنگت پٹیں دار چنگا روگائیں۔ بغیر دارا و پکنک نہ بی۔ شما وت سرپد ئے، زان ئے۔ دار ہمشی ما چتا، ما سنگت درگیتکگاں، آ ساجد روگیں۔ اور منی پشتا جمیل ہم پیداکیں، ہاں، اے دار چنگائیں۔ اے دیما وشیں ویو اے آ۔ تو شما بچارے، خوبصورتیں ڈولداریں، سک باز۔ جمیل ہم ایشی رستہ۔ جمیل، جمیل باریں تو چے گوشے؟ چطوریں اے پکنک پدا؟ اے پکنک سک وشیں یار، ما اے دار چنگا، کار مارا شر کنگا۔ گوشت موشت ششتگاں، برابر کتگاں، ما اتکگیں دار چتن، نوں رویں انشاءاللہ بلائیننے، نندیں انجوائے کنیں، پارٹی کنیں، وریں۔ منتوار آں جمیل تئی، باز باز۔ اور ایشیں بھئی بلوچستان ءِ و مکران ءِ نظارہ ایشیں کہ بچاریں سک باز خوبصورتیں۔ مارا اگنا ٹائم رسی انشاءاللہ ما آواران ءَ و کاران ءَ ضرور کائیں۔ منتواراں شمئے دل ءَ گوں دل ءِ جہلانکی ءَ شما مارا لائک کنے، شمئے لائک، شمئے سبسکرائبر منی، سوری، غلطی من کو، من گو سبسکرائبر، شما کہ منا سبسکرائب کنے یا کہ شما منا لائک کنے، منی یک بلائیں طاقتے، شمئے داد، شمئے دلبڈی۔ اے بھئی، تربت ءِ خوبصورتی ہمیشیں کہ اسپوستی اسپوست، جیسا کہ شما ڈگاری ءَ کائے یا کہ مچانی توکا سینری ءَ بچار، پورا ما دبئی آیاں، دبئی ءِ ہمے وڑیں باغ آں، ہمے حساب آں تربت ءِ، بلے تربت توکا افسوس ہمیشیں مردم کار نہ کناں، بلے ڈنا رواں ہمے جاگہ کار کناں، بلے تربت توکا باغا کار نہ کناں۔ بارے چی یار، یکے وتی سوچیں، انچو گوشاں مردم کہ ادے مردم، مردماں کلاگ زیراں۔ بایدیں کلاگ زیرگ گار بہ بی، اے شریں عادتے ہم نئیں۔ دلبڈی یک بلائیں طاقتے۔ باریں رویں چاریں سنگت چے کنگایاں؟ رویں چاریں باریں چے تیاری کنگایاں؟ مئے پکنک بیتا ہلاس اور من چینل ءَ سبسکرائب بکنے، شمارا اگنا وش بی کمنٹ بکنے، ضرور ضرور لائک بکنے۔ او ما مدامی گوشتہ منی دو چماں، یکی شمئیگیں، یکی منی۔ ما ہر جاگہ ءَ گنداں، شمارا پیشی داراں۔ او شما گندگا اے پشت ءِ ویو سک باز ڈولداریں۔ منا اجازت بیتی ہے، اللہ ءِ میار و باہوٹ ءَ۔ من رواں راستوشی، من بے ہیالاں۔ اودا یک ٹکائے تیاریں، من رواں آئی ءَ وراں، انجوائے کناں۔ شما ہرچی کنے، بکنے۔